امروز در قصر ملت اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان، رئیس عمل کننده سازمان امنیت و همکاری در اروپا، وزیر کارهای خارجه پادشاهی سوئد خانم آن لینده را به حضور پذیرفتند. در واخوری مجموعه وسیع مسائل همکاری تاجیکستان و پادشاهی سوئد همچنین رابطه‌ها در دایره سازمان امنیت و همکاری در اروپا مورد بررسی قرار داده شد. در آغاز ملاقات پرزیدنت مملکت محترم امامعلی رحمان تاکید داشتند که ما به پیشبرد همکاری ها با سوئد همچون شریک با اعتماد در اروپا توجه زیاد ظاهر میکنیم. جانب ها تحکیم و گسترش همکاری های برای جانب ها سودمند را در ساحه های مختلف سیاسی، رابطه های بین پارلمانی، اقتصاد و تجارت، معارف، امنیت و تغییریابی اقلیم ضرور شمردند. در ملاقات وضع کنونی رابطه های تاجیکستان با ساحه در دایره سه چینک فعالیت سازمان سیاسی و نظامی، اقتصادی و اکولوژی و انسانی محاکمه کرده شد. وابسته به پیامدهای کرونا ویروس پیشنهاد گردید که در دایره همکاری ساحه برنامه‌های مربوطه خود را به کاهش دادن پیامدهای ویروس نوی سرایتی روانه ساخته، کمک‌های عملی و تکنیکی را در این سمت زیاد گرداند. ضمن ملاقات جانب‌ها عاید به حل مسئله‌های داغ روز، پیشگیری و از بین بردن تهدید و خطرهای جهانی معاصر از قبیل مقاومت با تروریسم و اکستریمیسم و مبلغ‌گذاری آنها، گردش غیرقانونی مواد مخدر و سلاح سبک، جنایت‌های کیبری و جنایتکاری متشکل فراملی توجه ظاهر کردند. وزیر کارهای پادشاهی سوئد در نوبت خود تلاش‌های جانبی تاجیکستان را جهت اجرای عهده‌داری‌هایش در دایره سازمان، همچنین نقش پیشصفی کشور ما را در پیشبرد مسئله‌های گلوبالی وابسته به آب مخصوص تاکید کرده، جانبداری خود را از تشبس‌های پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان جهت سال 2025 را همچون سال عمومی جهانی حفظ پریخ‌ها اعلان کردند ابراز داشت. I'm very grateful for the warm welcome here in Dushban. محترم نمایندگان وسایط اخباری عموم، برای من باعث خوشنودی بزرگ است که امروز با سفری کاری در جمهوری تاجیکستان قرار دارم. من در جمهوری تاجیکستان در دایره سفری رسمی خود به 4 کشور منطقه در منطقه آسیای مرکزی قرار دارم. به حیث رئیس عمل کننده سازمان امنیت و همکاری در اروپا من سفر مذکور را انجام داده ایستادم. برای من امکانیتی واخوردن با جناب پرزیدنت محترم امامعلی رحمان و اینچنین همتای من از جمهوری تاجیکستان وزیر کارهای خارجه جمهوری تاجیکستان محترم سراج‌الدین مهرالدین باعث شرفمندی بزرگ بود. البته از جانب دیگر امروز سفر من نشانه آن است که چگونه ما به مناسبت‌های بین تشکیلات ساحه و جمهوری تاجیکستان اعتبار خاص می‌دهیم. ما جمهوری تاجیکستان را همچون یک کشور عضو تشکیلات ساحه در سطح بلند ارزیابی می‌کنیم و من می‌خواستم از فرصت مذکور استفاده برده به جمهوری تاجیکستان برای دستگیری‌های همه‌جانبه و همکاری پرمحصول با تشکیلات ساحه منتداری به پایان خود را اظهار نمایم. در دایره سفر خود ما امکان داشتیم با پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان و اینچنین با وزیر کارهای خارجه جمهوری تاجیکستان مسئله‌های افضلیتی که امروز در دایره رئیسی سوئد در تشکیلات مذکور گذاشته شده است بررسی نماییم. امروز ما در اساس پرینسیپ یگانه در منطقه اروپا که این هم باشد امنیت همه‌جانبه باشد فعالیت خود را پیش برده ایستاده‌ایم. در دایره امنیت همه‌جانبه ما نه تنها امنیت حربی را در نظر داریم بلکه در اینجا مناسبت بین همدیگری مسئله‌های امنیت حربی با مسئله‌های حقوق انسان، دموکراسی، ولایت قانون و اینچنین اشتراک جامعه شهروندی در نظر داشته می شود. در دایره فعالیت خود ما اینچنین امروز مسئله اشتراک زنان را در جریان صلح و ثبات پیش برده ایستاده ایم. از جانب دیگر خیلی که ما ذکر کرده گذاشتیم امروز برای ما اشتراک زنان در جریان رشد اقتصادی و اجتماعی هر یک کشور نهایت مهم است تا آنکه آنها هم امکانیت حصه گذاشتن در حل مسئله‌های گوناگون را پیدا نمایند. من اینچنین درباره جانبداری سطح بلند رئیسی سوئد در دایره تشکیلات سازمان امنیت و همکاری در اروپا را وابسته به مسئله برابری گندری ذکر نمودم.
дар ин ҷода мо омода ҳастем ва кӯшишҳои заруриро ба харҷ дода истодаем барои беҳтар намудани вазъияти ҳуқуқи занҳо ва инчунин васеъ намудани имкониятҳои иқтисодии онҳо тамоми чораҳои зарурӣ дида шавад. ман хушҳол аз он ҳастам ки ҷумҳурии тоҷикистон стратегия ёки барномаи миллии худро вобаста ба баланд бардоштани мақому манзалати занҳо қабул кардааст. дар доираи вохӯрӣ бо муҳтарам ҷаноби президент мо инчунин масъалаи лоиҳаҳои гуногунеро ки имрӯз аз ҷониби созмони амният ва ҳамкорӣ дар аврупо дар ҷумҳурии тоҷикистон амалӣ гардида истодааст баррасӣ намудем. лоиҳаҳои мо дар байни дигар масъалаҳо ба масъалаҳои ниҳоят муҳим ки яке аз онҳо идоракунии захираҳои об мебошад бахшида шудааст. мо имрӯз инчунин дар доираи лоиҳаҳои мазкур ба иштироки занон дар идоракунии захираҳои об эътибори хоса дода истодаем. илова ба ин мо барои баланд бардоштани нерӯи кормандони мақомоти ҳифзи ҳуқуқ ва сарҳадии кишвар дар доираи фаъолияти коллеҷи саҳа оид барои баланд бардоштани малакаҳои кормандони роҳбарикунандаи мақомоти ҳифзи ҳуқуқ эътибори хоса медиҳем. дар доираи фаъолияти худ дар ин барномаҳо мо ба масъалаҳои мубориза ва инчунин пешгирии экстремизми зӯроварона ки дар натиҷа ба терроризм оварда мерасонад ва ҳамбастагии онҳо бо масоили ҳуқуқи инсон эътибори хоса медиҳем. илова ба ин мо дар масъалаҳои пешбурди тиҷорат ва соҳибкорӣ ҳам чораҳои зарурӣ андешида истодаем. дар бораи ҳамкориҳои дуҷонибаи байни Тоҷикистон ва Шветсия дар доираи вохӯрӣ бо ҷаноби президент ва инчунин вазири корҳои хориҷии ҷумҳурии Тоҷикистон мо ба масъалаҳои ҳамкориҳои созанда байни кишварҳои мо ва инчунин ҳамкории мо дар минтақаи Осиёи марказӣ эътибори хоса додем ки чӣ гуна мо метавонем тавассути ба сатҳи баланд бардоштани ҳамкориҳо дар рушди минтақа таъсири мусбат гузорем. дар доираи вохӯриҳо инчунин мо масъалаи Афғонистонро баррасӣ намудем ва дигар масъалаи муҳиме ки рӯи миз гузошта шуд ин баровардани қувваҳои эътилофӣ ки дар бораи ин ба наздикии президенти Штатҳои Муттаҳидаи Амрико ҷаноби Байден эълон доштанд. мо инчунин ба масъалаҳои идоракунии захираҳои об дар сатҳи фаромарзӣ эътибори хоса дода истодаем. ман инчунин зикр намудам ки имрӯз масъалаҳои демократикунонии ҷомеа пешбурди ҳуқуқи инсон ва инчунин ҷалби бештари ҷомеаи шаҳрвандӣ дар маркази диққати мо қарор дорад. ман умедвори он ҳастам ки дар оянда ҳамкориҳо байни саҳа ва ҷумҳурии Тоҷикистон ва инчунин Шветсия ва ҷумҳурии Тоҷикистон боз ҳам ба сатҳи баланд бардошта мешаванд. in the years to come.